ادا حسین علی پیرو مالو شانوال گھوری ما 1000 کھاں ٹھوکا کنگا۔ اے سن 2020 دیں۔ سالا ششمی مہینہ 28 تاریخ ءَ اے پروگرام کنگا۔ علاقہ کراچی ہے۔ قادر اوتاک ءَ۔ قادر گلاسین ءِ انارو محفل کنگا۔ انارو ءِ گلاسین ءِ۔ انارو ءِ گلاسین اوتاک ءَ محفل بی گئے۔ سیر کے بی گئے۔ نیک احمد۔ نیک احمد سیر دعوت ءَ بوڑی پر بی گئے۔ ادا فرمائش خاص کر تاویز کا شاہد فرمائش ہے، محفل موجود ہیں۔ شاعر عمران فرمائش ہیں، شاعر ہزار خان فرمائش ہیں۔ غنی ہو بگٹی ءِ فرمائش ہیں، شریف ہو ءِ فرمائش باز آباز، یک ادا گل گھانور ءِ فرمائش میں طرف باز آباز۔ اللہ سنگتاں خوش کنا۔ استاد نظر شاہ جی کولو ءِ فرمائش ہیں، اعظم شیرانی ءِ، پریز ءِ فرمائش ہیں۔ کانی فرمائش ہیں۔ پریز ءِ۔ پریز ءِ خاص کر فرمائش ہیں، یک دبئی ءَ محمدی چلگری فرمائش ہیں۔ ہنگل بگٹی فرمائش ہیں۔ ہنگل بگٹی فرمائش ہیں۔ ہنگل بگٹی ءِ خاص کر فرمائش ہے، شاعر ہزار خان طرف آگا۔ بچاری کارے اللہ سنگتاں خوش کنا۔ اللہ نام قربان مولا جنگی ترا بابے، اللہ نام قربان سونا ایک نبی یا یدا ما سیانا شیرے۔ جوشا شاعری اصلی ہزار خان اڑی داسے کہ غنی او بگٹی یا ترا بگی دروشم دوستانی یناگی لازمی یا دکھی ایں دلا پھرا عمران دیگی ٹوکلی یا منٹہت خالق میرا مدائیں مینا تے یادار سی یرا شتا آتا گل زمین یا منڈرستو بیسگا گم چڑے سابا لکھی یا ملکا پھل اینی ملکا چلے دا بولی گمن کانی سری یا بگی بیسگا لائق نوخی سیڑی یا دا شوقی یعنی یلا بستو وقتا شکریہ بیگو اند خدا کتار ڈنڈا دا دئی یا کسے بورو ماری یا کسے پیادی یا میں سنگے ترا گنگے بیگو بانگئی یا رئیسار تیرا پیسا کنی بوری یاندی ہدی یا ناکو آڑی یوادا نریا بگیڑی یا وطنا بکے گے نیلا نکنا گے رند بری یا برتا خوش قسمت مردا گوان لکھیا پری چڑی یا بولے تا امتی صورت کفوتے چو کریا اے چمن نے پار کا رشک رستا گئی ہریا۔ اے اللہ جی بالا گردے چاردہی ماہ لانٹے گل زمین یا تی کرنٹا کس نکا برداشت دیما تی علی یا تی نی بروا در سام تیرانا تے خودی یا ہمارے کئی علی چمائے بخار باٹی یا جنو خیٹ می تیرا ایرا ڈیری یا سراغا پڑنا مانے لا ندارا پھیر دیا، ہوندا تنگاوے پھلی بری چو چمنیا، ملمورے دکتاں چنڈی چینی لا ملیا، چیڑا بنگور شپانی کنا نمولیا، منڈ وقتے یا سفر کلی زلفا توڑ دیا، بگی دری نبی شکی ہے مالا تندگریا، بلڈنگ مرا مرے ٹنٹانی تمام خوبصورتی آتی، لوگا کولرو اے سی نی دمارو شوشتی، پلنگانی سرا لے ہو بانٹی کھلی آتی، دیما تی الا بری چو آئری یا، جتا بینگی وشا شرابا سنگری یا، روشا یوں پاسونے ٹکی آندی ہری یا، تی کندو کے دوا ٹوک کمالو لذتے یا، گتا بندر بی گرو کی جیل کے یا، تی نرمے کو پلے رکھ کاغذے یا، ہے جی تنا کاغذی یا، تی بم اللہ جی باتی بار۔ اے جی ترا باوا جی تی بارے سینا سوادی سکا ہے یا بنت سڑی یا یند کئیل مکابے بیڑ دیا۔ بیڑ دیا میں یا سی بی سگا حیرو سوادا سوتری یا ناگا پدا لشکر گھیرا پاسری یا منی او بھئی عربی سکتے تو کھلی۔ گڑیا، گوتا منت میڑا، کالا بن گڑیا، سمیتا کوشرانے وکیلا دادیا، وکیل شما ولدی، آیا دار ملیا، آئے نکین کارے میں سوچے او ڈریا، سی سوچی بولو سوچ، نبا خاندان آئی، سمندر تی دلا سیرانی رے تور دیا تو، محبت مندالا غصہ را ددا ٹکیری، زمستانی صفائی رو شادی تا بار سیا نے، گھر میں مڑا لوارے نے لوٹے گل زمیا، نے کوٹا چلتا نہ برف، نے ساتے ینوریا، نے کے تو کرا اور شگے سرینیا، زمستانی صفائی رو۔ میں نی وشے سے میرے گرندے، جرسائیں زمیا، دامانے سخا بندے رواگے چلنیا، مدا بستے گانے ما، لامو آد کلیا، جنتا لاد کلی منت سا بے گل بانگیا، کھڑائی سنگا تھا تھا میں لکھا او ڈریا، مولا میرا ماں بیتا وغنیو بکیا، ہزارت سرا پانی، ختم ہے جی رواگے بال کلیا، یا کھڑا لاپ، ننندی سر زمیا، غنیا لاڑے تمہیں ٹاک وکیلانی سریا، داد پیرا میں، خیر میریا، ولدی کو پیرا اندا مندا، برابری، یعنی بلوچا فرد سلام دے۔ دستاں بستگی، بیگا بیا میرو، بستاں ماگے تو آپ تھی۔ منی او دوستا پیغام گڈ گتا یک گھڑیا۔ اے ایرا گتا یک گھڑیا، بڑ پستی یا بہ بندی، زیری یر میری یا۔ کن گلوکارا، نیلا ملی یا، وے دیرے مندارو، بندہ پیدر دی بھوکلیا، بگی درو سمجیدو، ہوتا بنگئی یا، مودراڑی یا، گانست، ہوتا بگیڑی یا، چکایاں یلو داشت، دستانی تلی یا، ریشا محبتو میرا وے زہیرا ایر پلیا، دکی اے مدلا زنگا، کشا انداری یا، تورا دوازدہیں بنداں جسم ما رنگ رنگی یا، دردانی دم سل کشت، کرے فیٹو کلی یا، اے ویدا ہردونے مرداں۔ یا نفیراں بستے تو زمانہ چاکری یا۔ اے اللہ جی باشے دوستی لکھے لاویا۔ سچا ہستی یا۔ غنی و عزتی مردے لا خاندانت پھلی یا۔ دادو دگاٹی بچے مسلے بہادری یا۔ وہیری یا لاب لیا خاطری یا۔ تیسے نا برمرے مالو۔ گئے سو بیلی یا۔ سوادے بیٹھ امانے لاشانا مرسوکی، آفیسر دا تو آئیاں تی امیرا خاطری، نواب و لیڈر و سردار ترا دتا سو خودیا، باران و درا وقتے، میگو اکبریا، تی میرا تے نگر پوڑا، پٹا بریا، ترا برا تو لاغوزا پڑکا، ورنا دا دئی، سمیل خان و میر حمزہ و شریف و بگٹیا، ارسلو سلیمان ترا گونا سنگیا۔ گرگاں ورتی بچے رب داتی زندگیا۔ خانم دادی ہلا دستاں گو حسابا پیلوی۔ خبر ہمیں فلاں یتو جمعہ سنگتی یتی پیسے میرے وقت پیرگا سنگتیا۔ حیات تنبیر و گورا کاری چاڑ دیا و سلیمان منگارو۔ ترا با سلیمان یلا منگل کو میرا خان مریا۔ بگی درو شما دستاں رو نے تو چل دیا۔ گرمی یک سال و چلن رے سما۔ پیلوی اللہ۔ ہلو، عجیب ہے۔ بابا، 140 منا ٹوکے۔